السلام علیکم میرے دوستو، امید کرینداں سارے میرے ویور ٹھیک ہوسو، اللہ سلامت رکھنے، اللہ خوش رکھنے۔ تاں ساری معلومات اڄ تہاکوں ݙسینے، کتنا کم تھیا پئے، کتنا رہندا پئے، کتنا تھیوݨے، بندی کݙݨ کھلدی پئی ہے۔ امید ہے 20 تاریخ تے بندی مکمل کھل ویسی۔ تے اے ٻہوں زیادہ معلومات ساکوں کٹھی کرݨی پوندی ہے، ہک ہک سیاسی کوں، ہک ہک ٹھیکیدار کوں، واپڈا کوں، تمام دوستاں کوں منت زاری کر کے تہاݙے تک انشاءاللہ خبر پڄیندے اور اوریجنل خبر پڄیندے۔ ایں ٹائم تہاکوں ایں جا کول ݙسیندے بھئی کتنا کم تھی چکے، کتنا رہندے، اڳوں کتنا پئے تھیا۔ تاں ایں ٹائم تہاکوں ݙیکھاں استاد کوں ملا ݙیندے، استاد کیا آہدے، کتنے دیواراں دا کم پئے، کتنا رہندے، کتنا کیتی ودے۔ استاد جی ݙسائے ݙیکھاں۔ ہاں جی، یہ جو ہم نے کام کیا ہے نا، جو ابھی ادھر سے شروع کیا ہے، پیچھے سے آ کے، یہ تلوکڑوں کے پاس سے یہ کام کیا، یہ 3000 فٹ ٹوٹا تھا، اس میں سے ابھی بچ گیا 500 فٹ ٹوٹا بقایا بچ گیا۔ ٹھیک ہے، وہ ابھی مشین چل رہی ہے۔ یہ امید ہے کہ انشاءاللہ یہ بندی سے نا پہلے پہلے نا یہ ٹوٹا کلیئر ہو جائے گا یہ بھی۔ باقی اس سے آگے بن جائے گا 7000 فٹ، وہ جو آگے ہم نے پہلے کیا تھا نا 15 مینل تک، وہ 7000 فٹ ٹوٹا ہے۔ اس میں سے تو مٹی اٹھائی ہے 2-2 فٹ، 2.5-2.5 فٹ، 2-2 فٹ مٹی اس میں ہے، 7-8 فٹ مٹی ہے۔ تو وہ 2-2.5 فٹ مٹی اٹھائی تھی بس پانی گزارنے کے لیے۔ اگر وہ صحیح مکمل کلیئر صاف کریں تو تقریباً 700-800 تقریباً گھنٹے لگ جائیں گے اس میں۔ وہ بہت مٹی ہے، 7000 فٹ وہ ٹوٹا پڑا آگے، 15 مینل تک ہے۔ جیویں ہݨ استاد معلومات ݙیندا پئے، اے ہݨ 16 نمبر تلوکڑاں دی وستی کول شروع تھیندا پئے تے 15 مینل تک ویندا پئے۔ اے 3000 فٹ ہئی۔ تاں ایں ٹائم اے 2500 فٹ کیتی ودن، اوندے بعد 500 فٹ رہندا پئے، جیڑھی اے صفائی کرنی، اے بندی کول پہلے پہلے صاف کر گھنسن۔ تے باقی جیڑھا 7000، 8000 فٹ رہندا پئے، تاں ہک مینل کول ٻئی مینل تک ہے۔ تاں او مٹی 2-2.5 فٹ چوی پئی ہے۔ تاں مہربانی کرو، جتنے میرے دوست ݙیہدے پئے وے، پنجاب آلے، سرحد آلے، ٻہوں ساری مٹی پئی ہے، اپݨے اپݨے سیاسیاں کوں ملو، کافی آہدن 4-5000 گھنٹہ لڳسی، تاں مکمل اڳے دی کر پاݨی چلسی۔ تاں ایہا مہربانی ہے سر تہاکوں جو جتنے دوست ݙیہدے پئے وے، مکمل نہر کوں چلݨا چاہندے وے، تاں ایندی مکمل صفائی دے بارے سوچو۔ اساں سب معلومات تہاکوں ݙتی ہے، ہݨ اوندے بعد تہاݙی مرضی ہے۔ اے بندی آندی پئی ہے انشاءاللہ 20 تاریخ کوں، تاں مکمل کنفرم حال نہیں آندی پئی۔ ݙیکھو ہݨ کتنی مٹی پئی ہے، جا کول ݙسدی پئی، ایکسکیویٹر کھڑدی پئی ہے۔ تاں ایں وجہ کول ݙیکھو ہݨ، اے ہݨ پچھوں جیڑھی ہے، ایں جا کول لا کے 16 جیڑھی نمبر رجسٹری تک اے 2500 فٹ کڈھے نے، اے بالکل بیڈ صاف تھیندا آندے۔ پرلی کندھی جیڑھی ہے۔